سلام تخطاتل تزال كانل نسكت محبراوي قطباوي بوليتيكاو كنتات نابرانا بجامعين مملكات مكتيا سلازي شير سابسكرايب مبارك تحمقو سلام تخطاتلتنا እዚ ናይ ሕጂ ዝገብራ ሕፅር ዝበለት ቪድዮ ድማ እንታይ እያ ነቲ ትማሊ ምስ ዓው ዶክተር ሳምሶም ኮይና ዝገበርናዮ ሕፅር ዝበለ ሓፈሻዊ ሓበሬታ ናይ እዚ ሆም ኦፊስ ናይ ዝዓዲ እዚ ክፍሊ ውሽጣዊ ጉዳያት ናይ ዓዲ እንግሊዝ ኣውፅእዎ ዘሎ ናይ ንሓተት ዕቑባ ናይ ምግፋፍን ገፊፍካ ብእስር ቤት መዳጎኒ ማዓስከራት ቦታታት ኣፅኒሕካ ድማ ናብ ሩዋንዳ ናይ ምስዳዶም መስርሕ ስዒባ ሕፅር ዝበለት ከካፍላ መፅእ ዘለኹ ሓሳብ እንታይ እያ ሓደ እቲ እዚ ኢሚግሬሽን ሬይድ ዝብልዎ ምግፋፍ ዋላ ክንብሎ ንኽእል ማለት እንታይ ማለት እዩ እንተ ዳ ተታሒዙ ሓደ ሰብ እንታይ ክገብር ኣለዎ ሕፅር ብዝበለ እንታይ ሓበሬታ ከነካፍል ንኽእል ምስኡ ተተሓሒዙ እውን ንሕና ኣብ ዘለናሉ ከባቢን ኣጋጣሚ ሰብ እንተ ዳ ተታሒዙ ንፈልጦም ሰባት ክትሓዙ እንተ ዳ ክኢሎም እሞ ንሕና ከዓ ወረቐት ንሕር ኣለና ብፍላይ ኣብዛ ዓዲ ማለት እዩ ናይ ቀዋሚ ነባርነት ክኸውን ክእል ወይ ናይ ዜግነት ወረቐት ንሕር ኣለና ሕጊ ብዘይጥሕስ መንገዲ ኸ ንዕኦም ክንሕግዘሉ ንኽእል ኣገባባት ወይ መላታት እንታይ ኩሉ ይኽእል ገለ ዝብላ ክልተ ገደሲ ነጥብታት ኣለዎ ሕፅር ኣቢለ ክጠቕሰን ብዝከኣል እንተኮይኑ ከዓ ነቲ ከገድሶ ይኽእል እዚ ሓበሬታ እውን ክሕግዞ ይኽእል ኢልና ንሓስቦ ክፋል ናይ ሕብረተሰብና ትግርኛ ዝሰምዕ ሰብ ማለት እዩ ኤርትራውያን ይኹኑ ኢትዮጵያውያን እንተካፈልናዮ ሸር ተገበርናዮ ከዓ ቅሬታ ዝሓሸ ይብል ማለት እዩ ሕጂ ብሓፈሻ እንታይ እቲ ኢሚግሬሽን ሬይድ ዝብልዎ ኣብዛ ዓዲ ሓደ ስልቲ ኮይኑ ኣብዛ ዓዲ ወረቐት የብሎምን ናይ መንበሪ ፍቃድ የብሎም ተባሂሎም ዝጥርጠሩ ዝሕሰቡ ስደተኛታት ሓተቲ ዕቑባ ኣዳህሊልካ ናይ ምግፋፎምን ናይ ምእሳሮምን መስርሒ ፕሮሰስ ማለት እዩ ኣካል ናይ ሆም ኦፊስ ናይ ዝዓዲ ናይ ውሽጣዊ ጉዳያት ናይ ዝዓዲ ዝገብሮ ናይ ምግፋፍን ናይ ምእሳርን ናይ ምልቃም መስርሒ ማለት እዩ ሕጂ ኣብዛ ዓዲ እንታይ ዝብል ፀብፃባት ኣሎ ስጋብ 19 ዝበፅሓ ዝተፈላለያ ጉጅለታት ናይ ግፋ ኣለዋ ማለት እዩ ዝተፈላለያ ጋንታታት ዝተፈላለያ ጉጅለታት ናይ ግፋ ኣብዛ ዓዲ ተዘርጊሐን ኣለዋ ማለት እዩ ኣቦትኡ በብንቁጥኡስ ዝተፈላለያ 19 ናይ ግፋ ንቁጣታት ናይ ግፋ ዩኒትስ ኣለዋ ማለት እዩ ሕጂ እንታይ እዮም ዝገብሩ ንግሆ ለይቲ ሰብ ደቂሱ ከሎ ኣብ ስራሕ መፅዎ ኣብ ገዛ መፅኦም ይኣትዉ ኣብ ስራሕ ከሎ ሰብ ኣዘንጊዖም ይሕዝዎ ኣብ ከምኡ ተመሳሳሊ ካልእ ንጥፈታት እንዳሃለዎ ከሎ ንሰብ ኣዘንጊዖም ይሓዝዎ ኣብቲ ናይ መዳጎኒ ቦታታት ፀኒሑ ድማ ናብ ካልእ ቦታታት ክስጎግ ማለት እዩ ሕጂ መዚ ናይ ሎሚ ዘሎ ናይ ሩዋንዳ ከዓ ናብ ሩዋንዳ ንክስጎግ ይትመደቦም ዘሎ ማለት እዩ ሕጂ ኣብ ከምዚ ከጋጥም ከሎ ዝኾነ ሰብ እንተ ተታሒዙ እንታይ ይመስል ኣለዎ እንታይ ክገብር ኣለዎ ዝብላ ሰለስተ ነጥብታት ኣለዋ ማለት እዩ እቲ ሓንቲ ሕጋዊ መሰል ኣለዎ ከምቲ ትማሊ እውን ዝጠቐስናዮ ሕጋዊ መሰል ኣለዎ ዝኾነ ሰብ ዝተሓተተ ሕቶ ከይመለስ ማለት እዩ ስቕታ ክመርፅ ሕጋዊ መሰል ኣለዎ ሕጂ ኣብ ከምዚ እንተ ኣጋጣሚ ተታሒዝኩም ኣብ ከምዚ ኩነታት ዘለኹም ናይ ኢሚግሬሽን ኩነታት ዘለኹም ኣሕዋት እንተ ተታሒዝኩም ዘይናይ ምምላስ ዝተሓተትኩም ሕቶ ዘይናይ ምምላስ ሕጋዊ መሰል ኣለኩም ስቕታ ከም መሰል ስለ ዝኾነ ስቕ ክትመርፁ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ከተኻልአይቲ ትማሊ እውን ጥቕስ ኣቢልና ነርና ኣብ ገዛኹም ከተእትውዎም ኣይትግደዱን ኢኹም ማለት እዩ ወረቐት ናይ መፈተሺ ወረቐት ማለት ሕጋዊ ወረቐት ዘይሓዙ እንተ ኮይኖም ብፍላይ ኣብ ገዛኹም ከተእትውዎም ሕጋዊ ግዴታ የብልኩምን ማለት እዩ ንኽትብሉ ትኽእሉ ኢኹም ተሳልሰይቲ እንተ ደኣ ዘይተኣሲርኩም ብወግዒ ማለት እዩ ኣብ ትሕቲ ማእሰርቲ ኣለኹም ኣንደር ኣረስት ዘለኻ እንተ ደኣ ኢሎም ክትሃዲ ምናልባት ኣይትኽእል ትኸውን ካብቲ ኢዶም ማለት እዩ ኣንደር ኣረስት እንተ ዘይኮንኩም ብሕጊ ወግዓዊ እንተ ዘይተኣሲርኩም ኣብ ትሕቲ ቁፅፅር ኣለኹም እንተ ዘይተባሂልኩም ግን ክትከዱ እውን ትኽእሉ ክኸይድ ይኽእል ሰብ ማለት እዩ እቲ ካልኣይ ነጥቢ እንታይ ንሕና እቶም ሓተት ዕቑባ ዘይኮና ሰባት ወረቐት ዘለና ዜግነት ዘለና ብተዛማዲ ድሓን ዝኾነ ሰኪር ዝኾነ ናይ ቀዋሚ ክኸውን ክእል መንበሪ ዘለና ሰባት እንታይ ክንሕግዝ ንኽእል እንታይ ክንገብር ንኽእል ሰብ እንተ ክትሓዝ ርኢናዮ ክግፈፍ ርኢናዮ ማለት እዩ ሰባት ክግፈፉ እንተርኢናዮምስ እንታይ ክንገብር ንኽእል ዝብል ከዓ ገለ ምክርታት እንታይ ኣሎ እዚ ሓበሬታ ካበይ ዘምፅእ ዘለኹ ካብዚ
رايت ريمينز بحال الله بزع عدي حدا ناي قبل سناي محبر نسو حج مزناي أبسوني زوج حبريتا ناي هوم أوفيس حبريتا سيبو زوجو استفعل عليه حبريتا تاع الله مالت نسبات المحجاز بكم زخنتات الله نزلوا وجنات المحجاز إلو زوجو حبريتا الله مالت تشاريتي حج خوي وسيدنا كاوي وسيد أنس بتقرينيا حلف زول زول مالتي حج سب أنت دا كجفة فرينيا أنت حنقبر نخل تقدمي نقر أنت كنقبر نخل أنت يالله كم زي قدما بلا زبركوا زخون استحتتو وحتو زي ناي مملاس مسل كم زلوهم كنا نقرأ من قلينا نعمل تدا حدا سبت تعايز ببوليس كتعازر إني أبتن بان الله تن صحب الله ون تن مكانهم أوفيس أبن كأتو وي كابن وريدم سدا سبات كحزور إنا بوليس كحزور إنا زخون استحتتو وحتو ناي زي مملاس مسل كم زلوهم كنا نقرأ من قلينا كخدوهم كم زخولو عند الأدرس بفلاين تزي كوينو كخدوهم كم زخولو كنا نقرأ من قلينا حجي خمسة بمقبرنا نحنا حق عين تحسن زلنا مالتي انت دا كخودو زي دليوم كان تايبل كخودو انت دا زي دليوم او بصف على ليم مالتي حدا سبتي فرحون مسي انت دا تتحيس كاجلز مسل كوينو تخونتات مسؤوم قلنا ممكن نحن سنيوم نخلينا نحن كاتاتولوم نخلينا مالتي اب كمزي اقات اميتات ون نتوم بوليس اوفيسرز مالتي نتوم ناي إيميغريشن سبسلطانن نتوم بوليسن بفيديو جرنا بكاميرا ممكن قدحهم نخلينا بفلاي سبع أسر ندالو خوينم تدعي حزول لو خوينم عم مكينا صورو لو خوينم كن قدحون نخلينا مالت هاجد داسي مزقب سلازخون ريكارد سلازخون قدحون نخلينا نتوم سبات جن كن حتم كن كل على فقدانيات هاديم أبتي ريكارد كخونو ريكارد هم قبرم فقدانيات هاديم مجمرة خن حتى كن كل على مالت فقدانيات هاد كوينم شعب فلينا نتيوم بوليس أوفيسرسن نتوم ناي إيميغريشن سب أوتوريتيزن سب سلطانات نتاعنا فلينا ريكارد خنقبر نخيل مالتي نتوم سب سلطان ناي إيميغريشن ديم ولا بوليس أوفيسرس ممكن حاتم نقلينا خنا زراربهم نقلينا لزق بزخانة أجباب حاتات بزخانة ملكعو كم زي درق زخانة كونفرونتيشنال زخانة بسايكو تزيك الأباسي ويمسحاكو تبزيك الأجباب كنا حاتم نقلينا إنتراكت خنقبر نقلينا مسؤول انتاي قاتيمو انتاي خوينو ስለምንታይ ከም ዓይነት ዞም ሰባት እዚኦም ስፔሲፊካሊ ዝሰሩ ዘሎ ወይ ዝተሓዝ ዘሎ ገለና ክንሓቶም ንኽእል ኢና ማለት እዩ ከምኡ ብምሕታትና ዘይሕጋዊ ስራሕ ኣይኮናን ንገብር ዘለና እቲ ኣቀራርባ ተዘራርባ ሕጋዊ ስጋብ ዝኾነ ኣካላዊ ክሳይ ስጋብ ዘይብሉ መሰሊ ማለት እዩ መሰልና ክንሓቶም ንኽእል ኢና ክንሓቶም ከዓ እዚ ዝተቆስኮ ግብረ ሰናይ ማሕበር የተባባዓና ኣሎ ማለት እዩ ካልእ ከም رابع عينت بيز العالد ما انتايو كم زي أب زقات مول لجزء خمسة نايم إسار نايم جفاف كنوتات أب نري اللجزء أب كبابي نازل له سبات كن عدمو من خلينا خموس نبتن إحنا نازل لنا يا مالتي تي إيبنت تي أجات أم زكاة دول زلوا ناي جفا نايم متحاز كنوتات زكاة دول زلوا بوتا إسراح بوتا خون خيل مركز بوتا خون خيل كولج خون خيل كله زخونه public space خون خيل سبات أب كبابي نازل له نحنا مساحتنا خون عرفتنا خون ولا ندما نمحالفت من قد خون يقولوا نبانا خعصر خون قبرم نخيرنا كم زب مقبر حج انتينا نقبر زلنا عبد خباب خلو زخولو نز خمس عينت ناي قفا ناي بوليس ناي قفا مساحات زق قومو استفعل عليك كبابتات ناي زعدي كم زرعنيا استفعل عليو ناي قبر سناي محبرات ناي اكتيفيست جروب صالو جوجلتات الله مالت نزق قومو اجي خمس خنسحب نخلينا خمس يوم عين سباتن كم يوم عين جوجلتاتن بمسحب قبل على بوليسن قبل على يوم ناي إيميغريشن سبسلطاناتن سقطون كنقبر نخلينا حد غزي سقابنتن نتوم سبات زقوا عزا مكاين تنبان نعرون تطو كبلون زخولو سفلا لي جوجلتات اجي كمز نرخبولو تخولتات كفتس لزخل نتوم خبابينا زلو سبات مصواعن انتا يقاتمكم زلو كنحبرومن حدا أقداسي تاكتيكي مو نتقملو توسخ حبريتا خمس حزر زبالة توسخ حبريتا نحر اللقاء عند مستهزبي شير عند قبرنا قيدنا يغني اللي